سورہ آل عمران آیت 8 to 12 روٹ ورڈس. توزق زا یا غین ہدیتنا ہا دال یا ہب واو ہا با لادن کا لام دال نون رحمتن را ہا میم الوہاب واو ہا با جامع جیم میم عین ریبہ را یا با یخلف خا لام فا المیعاد واو عین دال تغنی غین نون یا وقود واو قاف دال کدأب دال حمزہ با آلی حمزہ واو لام فرعون فا را عین نون کذبوا کاف زال با بذنوبہم زال نون با العقاب عین قاف با ستغلبون غین لام با تحشرون ہا شین را بئس با حمزہ سین